بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، قل هو الله أحد، قل هو الله أحد، الله الصمد، الله الصمد، لم يلد ولم يولد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. اس سورت کے اندر تلفظ کا خاص خیال رکھا جائے. بعض لوگ اس قل کو کل پڑھتے ہیں نعوذ باللہ، جبکہ جب ہم اس کو کل پڑھیں گے تو اس کا معنی تبدیل ہو جاتا ہے. ہمیں اس کے اوپر توجہ اور اس کا خیال کرنا چاہیے. قل هو الله، قل هو الله أحد، قل هو الله أحد، قل هو الله أحد، الله الصمد، الله الصمد، الصمد، لم يلد ولم يولد، لم يلد، لم يلد، ولم يولد، ولم يولد، ولم يكن له كفوا أحد، ولم يكن له. بعض لوگ اس کو يقول له پڑھتے ہیں جبکہ یہ غلط ہے. يقول له نہیں ہے، يقول له. ولم يكن له، ولم يكن له، ولم يكن له كفوا أحد، كفوا أحد. قل هو الله أحد، قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد، ولم يكن له كفوا أحد.